Si badii dalagaa bulees Rabbiin ni jaalata. Naam. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. همتو دلقة ربي سبحانه وتعالى أكا هاتي المودان يا قديتي جت خنتي ربي سبحانه وتعالى الرجال مكاخنا ياما يا عبادي. لكن ربي سبحانه وتعالى إسا جلهن ديمني خط أنا سيجرا جا ربي سبحانه وتعالى غفرت لك ولا أبالي سيفين أرار مهاجر رنقبو جا ربي سبحانه وتعالى دليته زبنا قرتي أجيتشان حلال تاتي جراتشون حرام تاتي إننا ما فايدة أبي namni kun gartee akkuma rabbiitiin yaa eegalu san keessa jirra. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. وبلينك يا خي سلامة سجنتا جبابدو بريدو تكاك بدي سنين دفع تجرتي هدو نما جمع شفتو. رب سبحانه وتعالى إرجما إسانا نبي محمد صلى الله عليه وسلم وني إرجف بشيرا ونذيرا إسا جلدي مجمتشيسو في خيسة دي دي دنينونا دوبا ربي سبحانه وتعالى إلمنا ما خنا أكغرتي إسا وابلي سنة لك فيني واني فراتي هكا قديف ثم لجنان التوبة كما ربي ديبونا توبان صدركا إسين قبضو خيسا إن الله يحب التوابين. ربي سبحانه وتعالى قبروت إساخنا نجالتا. الله أكبر. سي بديد لقاب ليس ربي نجالتا. نعم. سي قيا بديد لقاب ليس ربي نجالتا. نعم. ربي سبحانه وتعالى نما قم إسا ديبي هنده ربي سبحانه وتعالى نجالتا. ربي سبحانه وتعالى قرآن خيست وانجو نبي عبادي أني أنا الغفور الرحيم. الله أكبر. هم يا نبي محمد قبروتنك يا فهمي مال قبروتني ساتي فهم جنان أني أنا الغفور أني أنا رب الله إرد الدي بي أني أني أنا أنما أنا مقف الغفور حقرتي دلين ما ديسو بدين ما ديسو أنا قف جا ربي سبحانه وتعالى. نعم هو ربي قف المنا ما يو أرانتا نقرتي واسي ديسي ويا لما فاسين ديسو يو قويا تكا قويا لما سي ديسي ويا ويا صدق فاسين ديسو. لكن ربي سبحانه وتعالى حديثة كخيستي إرجم ربي صلى الله عليه وسلم صحابة فاسي ويا تك خنا قرتي حديثة سنكيستي وانجي رسول الله صلى الله عليه وسلم ربي سبحانه وتعالى نما لا إله إلا الله محمد رسول الله جي إبدان هنقوبو جي خنا قرتي رفت معاذ حمل جتا يرجم ربي. نعم جي نرجم ربي صلى الله عليه وسلم. ها طيب يوهان في اللي قدمو إيه يو كنا قدمو إيه طيب جنة نسين إيه نسين بودر ديمي ديمي على رغم أنف أبي ذر جين. Funyaan kee lafatti haa rigamu. Waan feete ati jechaa ooltus Rabbiin ni naqa jeen jannata. Ergamaa isaatiin ergamaan isaa sallallahu alaihi wasallam. Kanaaf duba obboleeyyan kiyya. Wanni Rabbi nurraa fedhu wahuma takka qofa. Nuti gama isaa deebi'uu qofa. Gama Rabbii deebi'uudhaaf sharxii gartee wanni nuti barbaannu hin jirtu. Rabbiin maallaqa hangana naa fiddan malee natti hin dhufinaa nuun hin jenne. Takkaa manguddummaa akkanaa na fiddan malee natti hin dhufinaa nuun hin jenne. Takkaa dura gartee yoo waan akkanaa gootan malee natti hin dhufinaa nuun hin jenne. Huccuu tee dhiqadhu. Qaama kee dhiqadhu. Xahaaradhu. Masgiida dhaqee rakaata lama qofa. Rakaata lama qofa. Salaate harka Rabbii kee jala ol qabi. Inna Allaha hayyuun hayyuun. Rabbiin subhaanahu wa ta'aalaa qaanfataadha. Harka gartee gabricha isaa ka ol qabame Rabbiin subhaanahu wa ta'aalaa qullaa hin deebisu jee. طيب دوبة تناف ربي سبحانه وتعالى نبي عبادي ما همي قبروتنك يا فهمي يا نبي محمد أني أنا الغفور. طيب ما لي في الديبس ربي سبحانه وتعالى قد جبيسوف دبين قرتي ربي تنجبدوته أرارمني سخوان قداته خدم أرارمي سقفته أني أنا الغفور. أنا خقرت دلنا ما ليسو يا ربي سبحانه وتعالى الرحيم قوة هندر قرتين معرفته. الله أكبر. وأن عذابي هو العذاب الأليم. عذاب نخيلين أكما قرتي رحمة نخيا وهندا أوليسا وهندا أوليجا. طيب خناف رب سبحانه وتعالى أكا قرتي قما إسا توبا ديبنو نياما. Akka gartee gama isaa araarama kadhannu nu yaama. Akka Rabbiin subhaanahu wa ta'aalaa dilii nurraa dhiquudhaaf Rabbiin subhaanahu wa ta'aalaa nu yaama. Tayyib. Si galtee Rabbi waan shaayitti geessanitti hin dhaqan. Rabbi gartee qullatti dheeyinaan hin jirtu obboleeyyan kiyya. Kanaaf gama Rabbii haa deebinu. Yaa ka ijji isaa waa balleessite. Yaa harki isaa waa balleesse. Yaa miilli isaa waa balleesse. Yaa arrabni isaa waa balleesse. Yaa gurri isaa waa balleesse. طيب Rabbiin subhaanahu wa ta'aalaa diliin namaa hundi tokkoo miti. Diliin namaa hundi tokkoo miti. Walirra dilii qaba namni hundinuu. Laakiin ammoo diliin xiqqoon gartee azaaba nama neexuun hin jirtu beeki. Rabbiin subhaanahu wa ta'aalaa hunda isiitu tawbaa nurraa barbaada. Rabbiin subhaanahu wa ta'aalaa waan jedhu قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. طيب صحابان وانجان رضي الله عنهم أرجى آية في كتاب الله تعالى إرخجلمت آية خطاب ربي توا هند أول قرتي قلبي تنا نمك أبنيستو ربي سبحانه وتعالى قل جئني يا نبي محمد يا عبادي يا قبرو تنكي يا ربي سبحانه وتعالى لال جتشمان كنو برنامو مغرتي فرشو دوغي تكا زنا دلغي سيغله تكا موزيقا دغيفته تكا وان ربين هنفين نياته همتو دلغي ربي سبحانه وتعالى akka gartee haati ilmoodhaan yaa gudeetiyya jettu kanatti Rabbi subhaanahu wa ta'ala irra caalaa maqaa kanaan yaama yaa cibaadiya yaa gabroottan kiyya maaltu hafe kana ol. طيب الذين أسرفوا على أنفسهم يا ور Lubbuu isaanii irratti wasanaa bahe. Bas diliin isaa hanganaan hin qabdu. Tayyib. Yaa gartee nama bakka deemutti hamtuu hojjetu. Bakka taa'utti hamtuu hojjetu. Kophatti hamtuu hojjetu. Nama biratti hamtuu hojjetu. Kanuma feetee haa taatu warra wasanaa bahe jee dilii keessa. لا تقنطوا من رحمة الله يا ربي سبحانه وتعالى. شيطاني أكدم نقرتي شهادة خيسابه فدا. أما خاك خيتي خون. مال الرئيس الإسلامي همتا. سيفي قرتي خافر قرا غروب من قبدني. جئ قرتي إسلامنا خيسابا سودا فيالا. لكن ربي سبحانه وتعالى إذا جلهن ديمني خط أنا سيجرا جا ربي سبحانه وتعالى. ما التوفيق ناول؟ والله واتكنفني. طيب لا تقنطوا من رحمة الله. جراهم مرتنا. أكدلي تيسني لالتني؟ أكبدي تيسني لالتني؟ جراهم مرتنا جا ربي سبحانه وتعالى. لا تقنطوا من رحمة الله. طيب إن الله يغفر الذنوب جميعا. طيب رب سبحانه وتعالى أني أرارما الذنوب دي جميعا هنديسي. الله أكبر. جميعا هنديسي يا ربي سبحانه وتعالى. قرقدو ملين جنة ربي هندجي حتى يوفي تقرتي سهر اللي يقول يجرب يوفيت الشرك اللي يقول يجرب جميعا جبر هنديسي ناتو أرارما. طيب مال تروها في حديث الإراقي ستي رب سبحانه وتعالى يا ابن آدم أتقرتي بلا وعد أنا ناتش سجين خرد أتي دارا أنا أوفي سجينة خرد أتي مسكينة أنا دروم سجينة خرد جئ رب سبحانه وتعالى وان فد قرتي واحد دو تك قرتي دبتي سمبو دوان جدوبا حديثة سنگرت أماتي osoo gartee waan feete dilii hanga feetu inni dhufte osoo dilii samii tana guuttu gartee akka duumeysa samii tana guuteetti inni dhufte خيرو قلنا قرتي سميت نشوفيجو غفرت لك ولا أبالي سيفين أرار مهاجر رنقبو جا ربي سبحانه وتعالى دليته ما نبرا رفود أبدي أصول بون سخيس جرتو. شوف آخر الزمان إما زبانينو تجر خنفان والله آخر الزمان زبان قرتي ظلمين حقتاتي حقني ظلميته زبانة سن كيس جرب زبانة قرتي أجيتشان حلال تاتي جراتشون حرام تاتي إني ما فايدة أبي نمنو قرتي أكو ربي تيا إيقلو سن كيس جرب إنو بيخا قجادو افتنو ربي توكو شمالي. طيب فلنرجع إلى الله كما ربي هذا بن أبليين كيجا يا خنا دقه يا تنا دقيسو آية خنا أول ونها فنجرتو ولا أبالي جبر وحاجر رنقب وندلي أتقرتنا الدفتون واتكلنا نقوتو جي ربي سبحانه وتعالى. طيب ركو ربي متخك أبو أنا في سيك أبو ملي ربي نقرتن وحق أجلتو